ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 2-ئاينىڭ 10-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە سۆزلىسەك، گوبىڭگوي بۇ قېتىمقى ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسىنىڭ قەيەردىن كەلگەنلىكىنى ۋە قايسى مەنبەدىن چىققانلىقىنى پاش قىلدى. لېكىن بۇ لېكسىيەنى ئەتىگە قالدۇردۇق، ۋەتەنداشلار. بىز بۈگۈن ئادىتىمىز بويىچە كارلىس بولگېر، ئەنگلىيەلىك سىياسىي سوتسىيولوگ چارلىز بولگېر يېزىپ قالدۇرغان ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى ماۋزۇلۇق كىتابىمىزدىن لېكسىيە ئوقۇيمىز. تۈنۈگۈنلەردىن كەلگەن يېرىمىزدىن باشلايمىز، ۋەتەنداش. ئەمما بۇنداق سودىنىڭ بازىرى سىياسىي ئۇپۇقتا پەيدا بولغان قارا بۇلۇتلار تۈپەيلىدىن پات-پات كاساتلىشىپ قالاتتى. دېمەك، ئوتتۇرا ئاسىيانىڭ ئۇيغۇرىستان بۆلىكىدە سىياسەتتە ئۆزگىرىش بولۇپ تۇراتتى. رۇسلارمۇ سودىدىن باشقا ئويلىغىنىدەك پايدا ئالالمىدى. 1873-يىلدىن باشلاپ ئىنگلىز مانۇفاكتۇرلىرى قەشقەرىيەنىڭ نۇرغۇن شەھەرلىرىدە رۇس سودىگەرلىرى بىلەن كەسكىن رىقابەتلەشتى. دېمەك، ئەۋۋەل ئىقتىساد ساھەسىدە رىقابەتلەشتى چار رۇسىيە، بۈيۈك بىرىتانىيە، ئاندىن بۇ سىياسەت ساھەسىگە كۆچىدۇ دېگەن گەپ. 1876-يىلنىڭ ئاخىرىغىچە رۇس ماللىرىنى بىر ئامال قىلىپ يەركەن بازىرىدىن سىقىپ چىقاردى. دېمەك، بۇ رېئاللىق رۇسلارنى قەشقەرىيەنى چوقۇم يۇتۇۋېتىش لازىملىقىغا ياكى چار پادىشاھقا قورچاق بولالايدىغان بىر كىشىنى، بىرەيلەننى تەختكە يۆلەپ چىقىرىش لازىملىقىغا قەتئىي ئىشەندۈردى. يامان ئېغىر جۈملىلەر، دىققەت ۋەتەندىشىم. ئەقىللىق ۋەتەنداشلىرىم، سىلەر بۇ تارىخنى ئەقىل بىلەن چۈشىنىسىلەر. ئىدراك بىلەن چۈشىنىسىلەر. ساۋاتسىزلارغا چارە يوق. دەرۋەقە، شۇ چاغدا نۇرغۇن كىشىلەر جۇڭگولۇقلارنى بۇ يەرگە قايتۇرۇپ كېلىش توغرىسىدا تەكلىپ بەرگەن بولسىمۇ، لېكىن ئارىلىق بەك يىراق بولۇپ قالدى ۋە ئۇلارمۇ بەك بوشاڭلىق قىلدى. كىم؟ بۇ جۇڭگولۇقلارنى ئۇيغۇرىستانغا قايتۇرۇپ كېلىشكە تەكلىپ بەرگەنلەر كىم؟ چار رۇسىيە تەرەپمۇ ياكى ئەنگلىيە تەرەپمۇ؟ يا جۈملە ئېنىق ئەمەس. قەشقەرىيەنى يۇتۇۋېتىشنى تەشەببۇس قىلغۇچىلار، دېمەك، چار رۇسىيە، كۈنسايىن كۆپىيىپ، ئۇلارنىڭ چۇقانلىرىمۇ ئەۋج ئېلىپ كېتىۋاتاتتى. كۆزەتكۈچىلەرنىڭ نەزىرىدە چار پادىشاھنىڭ ياقۇپ بەگنى يوقىتىشقا پەرمان بېرىشى پەقەت ۋاقىت مەسىلىسىلا بولۇپ قالدى. دىققەت، ۋەتەنداش! 1874-يىلى پولكوۋنىك رېينتال قەشقەرىيەگە ئىشنى سەل توغرىلاپ كېلىشكە ئەۋەتىلگەن بولسىمۇ، لېكىن مۇۋەپپەقىيەت قازىنالماي قايتتى. رۇسلار ئوتتۇرا ئاسىيادىكى مەملىكەتلەر بىلەن ئۆتكەزگەن سۆھبەتلەردە ياكى قورال كۈچى تەھدىتى بىلەن ئىمزالىغان شەرتنامىلاردا سودا ئىمتىيازى تەلەپ قىلغاندىن باشقا، ئۇ مەملىكەتلەرنىڭ ئاساسلىق شەھەرلىرىدە كونسۇل دەرىجىلىك ئەمەلدارلارنى تۇرغۇزۇش ھوقۇقىنىمۇ تەلەپ قىلدى. ھۆكۈمەت ۋەكىللىرىنىڭ كۆرۈنۈشتىكى ۋەزىپىسى ئۆز ھۆكۈمىتىنىڭ مەنپەئەتىگە ئىگىدارچىلىق قىلىش ۋە رۇسىيە پۇقرالىرىنىڭ ھاياتى ۋە مال-مۈلكىنى ئىمكانىيەتنىڭ يېتىشىچە قوغداش ئىدى. ھازىر تىلغا ئېلىنغان مۇشۇ ئىنتايىن زۆرۈر پونكىتىدىن ئېلىپ ئېيتقاندا، رۇسىيە قوغداشنى زۆرۈر تاپقاندا، مۇشۇ قوغداشلارنى تەلەپ قىلىپ، قولغا كەلتۈرۈشكە پۈتۈنلەي ھوقۇقلۇق ئىدى. ئەمما بۇ ئاشۇ دۆلەتنىڭ شان-شەرىپى ئۈچۈن بەختسىزلىك ئىدى. ئاسىيالىقلارنىڭ تەجرىبىلىرى، ئۇلارنىڭ مۇنداق ئاشكارا ۋەزىپىلىرى، ئۇلارنىڭ ئالدىغا قويۇلغان ۋەزىپىلەر ئىچىدىكى ئەڭ ئەرزىمەس ۋەزىپىلەرنىڭ بىر قىسمىدىنلا ئىبارەت ئىكەنلىكىنى تولۇق ئىسپاتلاپ بەردى. ئۆزى تۇرۇشلۇق دۆلەتتە جامائەت پىكرىنىڭ يۆنىلىشىنى جىمى پۇرسەتتىن پايدىلىنىپ چىڭ تىڭلاش بۇ دۆلەتلەردە بەختكە قارشى مۇھىم تارىخىي ۋەقە بولۇپ قالىدىغان ئوردا پىتنىلىرىنىڭ ئۇچۇر-پۇچۇرىنى، كەچۈرۈڭلار، ئۇجۇر-بۇجۇرىنى ئىگىلەش ۋە قولىدىن كېلىشىچە بۈيۈك ئىمپېرىيەنىڭ مەنپەئەتىنى ئالغا سۈرۈش ئۇلارنىڭ مەخپىي ۋەزىپىلىرى ئىدى. ئۇلارنىڭ ۋەزىپىسى ئۇلارغا شۇنداق كەڭ ھەرىكەت ئەركىنلىكى بەرگەن ۋە ئۇلارنى شۇنچە كۆپ مەخپىي ئاشكارا يەمچۈكلەر بىلەن تەمىنلەپ، ئۇلارنى قىزىقتۇرغان يەردە، ئۇ ھالدا ئوتتۇرا ئاسىيادىكى مۇستەقىل ۋە يېرىم مۇستەقىل خانلىقلاردىكى جامائەت پىكرىدە سەل-پەل ئۆزگىرىش بولغان ھامان، رۇسىيە ھۆكۈمىتىنىڭ دەرھال بىلىۋالىدىغانلىقىدىن ئانچە ئەجەبلەنمىسەكمۇ بولىدۇ. ياقۇپ بەگ قەشقەردىكى بىر-بىرى بىلەن چىقىشالمايدىغان تەركىبلەرنى يۇغۇرۇپ، بىر ھەربىي تەشكىلات قىلىپ چىققان بولسىمۇ، ئەمما بۇ نىزا، ئىختىلاپلارنى زادىلا تۈگىتەلمەي كەلگەن ئىدى. شۇڭا ياقۇپ بەگ رۇسىيەنىڭ تەسىرىنى قەشقەرگە كىرگۈزىدىغان بولسا، ئۆزىگە خەۋپ يېتىدىغانلىقىنى بىلىپ تۇراتتى. دىققەت، كەلگۈسىنىڭ ياشلىرى، ئۇيغۇر ياشلىرى، ما جۈملىلەرگە دىققەت جۇمۇ. شۇڭا ياقۇپ بەگ رۇسىيەنىڭ تەسىرىنى قەشقەرگە كىرگۈزىدىغان بولسا، ئۆزىگە خەۋپ يېتىدىغانلىقىنى بىلىپ تۇراتتى، كەچۈرۈڭلار. ئەگەر مەلۇم بىر مىرزا قوقەن ياكى بۇخارادا پەيدا بولىدىغان بولسا، بۇ مىرزا شۇ جايدا 10 يىللىق بالايىئاپەتكە سەۋەبچى بولغان بولاتتى. بۇ جۈملىنى چۈشەنمىدىم. بۇ جاينى تەدرىجىي ھالدا ئۆزىگە بويسۇندۇرۇۋالاتتى. ئەمدى بۇنداق ئادەملەر شەرقىي تۈركىستاندا، ئۇيغۇرىستاندا پەيدا بولىدىغان بولسا، ياقۇپ بەگدەك ھەربىي تەۋەككەلچى ھەم چەت ئەللىكنىڭ كۈنى نېمە بولماقچى ئىدى؟ پەيدا بولىدىغان بولسا، ياقۇپ بەگدەك ھەربىي تەۋەككەلچى ھەم چەت ئەللىكنىڭ كۈنى نېمە بولماقچى ئىدى؟ بارون كولبارس دەل مۇشۇنداق يول قويۇشنى تەلەپ قىلدى. بەلكىم بۇ جەھەتتە ئۇنىڭ گېپى، ئۇنىڭ تەلىپى باشقا جەھەتتىكىدىن قەتئىيدۇر. ياقۇپ بەگ ئۆز مېھمىنىنىڭ قايتا-قايتا تەلەپ قىلىشى ئارقىسىدا ماھىيەتلىك مەسىلىلەردە ئانچە يول قويمىغان بولسىمۇ، شەكىل جەھەتتە ئازدۇر-كۆپتۇر يول قويۇشقا مەجبۇر بولدى. ئۇ ئۆزىنىڭ غەمخورلۇقىنى بىلدۈرۈش يۈزىسىدىن بەزى كارۋان باشلىرىنى، يەنى سودىگەرلەر كەلگەندە ئۇلارنىڭ يېتىپ قوپۇش، تۇرمۇش ئەھۋالىدىن خەۋەر ئالىدىغان باشقۇرغۇچى خادىملارنى بەلگىلەشكە قوشۇلدى. كارۋان باشلىرى تەربىيە كۆرمىگەن ئادەتتىكى كىشىلەر بولغاچقا، بۇنداق ئادەملەردىن قورقۇپ كېتىش ھاجەتسىز ئىدى. تەربىيە كۆرمىگەن ئادەملەردىن قورقۇپ كېتىش ھاجەتسىز ئىدى. لېكىن رۇسىيەنىڭ مەسئۇل ئەمەلدارلىرى بۇنىڭغا زادىلا رازى بولمىدى. ئۇلار كېيىنكى كۈنلەردە ئاساسەن بۇنداق ئادەتتىكى كىشىلەرنى پايلاقچىلىق قىلالايدىغان، ئاخبارات توپلىيالايدىغان مىرزىلارغا ئالماشتۇرۇشقا تىرىشتى. ياقۇپ بەگمۇ ئۇلارنىڭ مەقسىتىنى بىتچىت قىلىپ تاشلاشقا قەتئىي بەل باغلىدى. بارون كولبارستىن تارتىپ كاپىتان كۇروپاتكىنغىچە قەدەر بولغان بىر قاتار ئەلچىلەرنىڭ تارىخىغا قارايدىغان بولساق، ئۇلار مۇشۇ مەسىلە ئۈستىدە ياقۇپ بەگنى باش ئەگدۈرۈش يولىدا بىھۇدە ئاۋارە بولغان ئىدى. كولبارس، بارون كولبارس رۇسىيەدىن كەلگەن ئەلچى باشتا ئوقۇدۇق، شۇنداقمۇ؟ ئەمدى بۇ يەردە كروپاتكىن دېگەن بىرسى چىقتى، ئۇنىڭ قەشقەرىيە دەيدىغان بىر كىتابى بار. قېنى ئۇنى كۆرۈپ باقارمىز، كۆز ئاجىزلاپ كەتتى، كۆز يار بەرسە ئۇنىمۇ كۆرۈپ باقىمىز ۋەتەنداشلار. بۇ يەردە ھازىر بۇ ئەنگلىيەلىك چارلىز بولگېر يېزىۋاتقان ياقۇپ بەگ، يەنە بىرسى رۇسىيەلىك كۇروپاتكىننىڭ قەلىمى بىلەن يېزىلغان قەشقەرىيە. ئۇنىڭدىكى ياقۇپ بەگ توغرىسىدا بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئالىمى موللا مۇسا سايرامى يازغان رەشىدىيمۇ تارىخى ئەمىدى. مۇشۇ قاتارلىق كىتابلار ياقۇپ بەگ دەۋرىگە تەئەللۇق. موروزوف ئەپەندىنىڭ مۇۋەپپەقىيەتلىك بولۇپ چىققان ساياھىتىدىن كېيىن، 1874-يىلى رۇسىيە ھۆكۈمىتى تېخىمۇ ياخشى كېلىشىم ھاسىل قىلىش ئۈچۈن پولكوۋنىك رېينتالنى ئەۋەتىپ، ياقۇپ بەگنى سىناپ كۆردى. ئۇ ئەمىر تەرىپىدىن ناھايىتى قىزغىنلىق بىلەن كۈتۈۋېلىنغان بولسىمۇ، ئەمما بۇرۇنقىلاردىن ئارتۇقراق بىرەر نەتىجىگە ئېرىشەلمىدى. شۇ يىلى ياقۇپ بەگنىڭ تەختى تېخىمۇ مۇستەھكەملەندى. تۇڭگانلار تەڭرىتاغنىڭ شىمالىدىكى تۇرپانغا ۋە لوپنۇرنىڭ شەرقىدىكى رايونلارغا قاچتى. كۇچا ۋە كورلا قاتارلىق شەھەرلەردىكى نارازىلىق خېلىلا بېسىقتى. لېكىن ھەممىدىن مۇھىم بولغىنى شۇكى، ئەنگلىيەلىك زور مۇھاپىزەت كۈنلۈكى ئۇنىڭ پۈتۈن دۆلىتىگە سايە چۈشۈرۈپ تۇرغان ئىدى. ھەممىدىن مۇھىم بولغىنى شۇكى، ئەنگلىيەنىڭ زور مۇھاپىزەت كۈنلۈكى ئۇنىڭ پۈتۈن دۆلىتىگە، يەنى ياقۇپ بەگنىڭ پۈتۈن دۆلىتىگە سايە چۈشۈرۈپ تۇرغان ئىدى، ۋەتەندىشىم. بۇ پەرەزنى گەرچە لورد فورسېت بىلەن ئىمزالانغان شەرتنامىگە قاراپلا ئىسپاتلىغىلى بولمىسىمۇ، ئەمىر ئۆزىنىڭ يېڭى تاپقان دوستلىرىدىن تولۇق پايدىلاندى. ئەنگلىيە ۋە ھىندىستانلىق كىشىلەر ھەم ئەنگلىيەنىڭ ئوتتۇرا ئاسىيا مەسىلىسى بويىچە نوپۇزلۇق كىشىلىرى